مرحبا وحياكم الله، وصلوا على النبي عليه افضل الصلاة والسلام. ما شاء الله تبارك الرحمن. عرضي لكم 4x4 الموديل 2010، بطاقة جمرك 2044، طبعا جير كهرب، دعسه كلتش، الغماره سليمة، المحركات على فحص الكمبيوتر، الشاص بلد راس. طبعا السوم واصل 160,000، فتحة باب، راعيها اطلب الزود من الله. الممشى 600,000، من الدخول جدة بريف الماني. راح اصور لكم داخليها. طبعا راح اصور لكم داخليها، وراح احط لكم رقم الواتساب اللي للنظر. هذا الداخلية، مكيفه بلد، دعسه كلتش. هذا ممشاها 600.